السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و ہمے ڈولا منی دوستاں، پنچمی صفات منافقانی، اے درستاں چی مہم ترین صفات ہیں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، المنافقون والمنافقات بعضهم اولیاء بعض یأمرون بالمنکر وینهون عن المعروف۔ اللہ فرمانی گوشتے منافق مردین و جنین، ایوکا جنین مردین نہ، منافق جنین بھی ہا۔ اللہ فرمانی گوشتے منافق مردین و جنین وت ما وتا۔ چیاں گوشتے آئی صفات؟ گوشتے یأمرون بالمنکر، بدی مردم دعوت دینتے کہ مردم بدی بکن و نیکی مردم منع کننتے۔ بدی دعوت منی دوستاں چی ڈول دیم؟ بدی انی گوشتی ہور بئے جنین مردین پرواہ نیستی، آزاتی ناما جنین بلے وتی لوگا در کیتیں، رو مجلسان ہور بی گو مردینانی گما اجتماعا، از آزاتی انسانیت، شما چی مردمان منع کنے؟ ما لوٹیں ما دیما برویں، ما بلوچ پش کپتگیں۔ ماشاءاللہ تو ہمیں ڈول پش کپتگے کہ جنین وتی ستر کتا۔ واجہ ہمشے نا؟ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشاں بہ بچارینے، سنبھالے وتارا۔ لوٹنتے منی دوستاں، مئے جنیناں در بکننتے لوگا چی، مئے لوٹنتے مئے جنینانی برکیاں دیر بکننتے، لوٹنتے مئے جنینانی حیا ببرنتے پہ آزاتی ناما، پہ علم ناما، پہ دیما روگ ناما، پہ انسانیت ناما۔ چی انسانیت چی زنا؟ انسانیت ہمشی کہ مردم وتی دینا یلو بکن، انسانیت ہمشی کہ مردم وتی غیرتا یلو بکن، انسانیت ہمشی کہ بے غیرت بہ بیتے، وتی جنینا ببا مردینان توکا بنا دینکتے کہ من توکا انسانیت ہستے، ما علم حاصل کتا۔ منی دوستاں، اگاں مردما دین نے تو غیرت مردما نہ لیتے۔ ہمے ڈولا منی دوستاں ما بلوچ بیتگیں۔ بلوچ درستاں چہ مزنیں غیرت دارتریں مردماں۔ اے منی دوستاں منافقاں ما سنبھالے۔ ما شمارا گوشگے ہرچی کہ شمارا جنین ہستیں، ہرچی کہ شمارا چک ہا، و جنین چک ہرچی منی، مئے مات گوہار منی ہبراں اش بکنا، بہ سنبھالے وتارا۔ شمے عزت منی مات گوہاراں، شمے برکے توکئیں۔ شمے عزت منی مات گوہاراں، شمے ستر توکائیں۔ منی دوستاں، مئے دین اسلام منع نہ کنتے کہ جنین آدم علم حاصل بکن۔ پرواہ نی علم حاصل بکنتے، بلے ستر بہ بیتے، اسلام طریقہ بہ بیتے۔ منی دوستاں، انی یورپ، شما انٹرنیٹ بپترے بچارے، یورپ، امریکہ ہنچیں ہست، انی ہمے چیزا لوٹتگیں کہ جنین مردین جدا بہ بنتے اسکولان توکا۔ منی دوستاں، امریکہ توکا انی ہنچیں اسکول پچ کتگے، جنین جدائیں، مردین جدائیں۔ اے گوشا انا ما لوٹیں جنین مردین ہور بہ بن، پرواہ نیستیں۔ انسانیت ایں، دیموقراطی ایں۔ گوشاں، ببخش منا، توکیں چشیں دیموقراطی ایں کہ مردماں چہ دینا وتی عزت دیر کن۔ منی دوستاں، مئے پشکپگ ءِ وجہ اے نہیں، مئے پشکپگ ءِ وجہ منی دوستاں، ما وتی دینا چہ پشکپتگیں۔ منی دوستاں، انی شما مشکل مئے ہمشیں، وجہ شما کنچو زانے، مثلاً مئے بلوچستان ہما ہی ظلم توکا بیتا و دنیگا ای سر ظلم بئیگیں۔ ما پشکپتگیں، مئے پیرینا علم نہ بیتا۔ پیرین گیش وتی ڈگار و گیش وتی باغ و گیش وتی مزدوری نہ بیتگاں۔ ہنچیں ٹیم بی یختی لہتی فرصت رستا کہ علم حاصل بکناں، کجا شتگاں، کجام نیمگا؟ کمیونسٹ نیمگا، روسیہ۔ نی اشاں ہمے علم آرتا بازینا پھیلائینتا مئے ملک مردمانی توکا، مئے مردم گیشتر انی علم ہستیں، الحمدللہ، مئے توکا عالم ہستیں، بلوچان توکا، یعنی علم زانتکار ہستیں۔ بلے ہمے علم ہمے مردمانی توکا پھیلائینتگے کہ مئے پش کپگ ءِ وجہ کہ مئے دین اسلامی۔ گڑا مارا چی کنگی؟ دین اسلام یلو کنگی۔ نی گڑا ما دیما شت کنیں۔ گوشا غلط ایں۔ اے یا کہ جاہلی ما ہنچو پیسرا گو یا کہ منافقی۔ منی دوست، انی ما شما مردم کجا یورپ پر رویں وانگا نا، علم حاصل کنگا۔ پیسرا منی دوست یورپ اتکگا مئے کرا۔ وہدے کہ اندلس، اندلس ان اسپانیہ، وہدے کہ مئے مسلمانی انی حکومتی بیتا، یورپ مردم اتکگا مئے کرا علم حاصل کنگا۔ منی دوستاں، بوانے تاریخ ءَ، میڈیکلی بکنے شر، ہرچی، ہرچ سائنسی بکنے، ہرچ قسم مئے کرا بیتا، مئے علماء اکتشاف کتگاں، درگیتکگاں۔ رندا منی دوستاں، وہدے کہ اے مزنیں یک جنگے مئے مسلمانانی سرا اتکا، اے درستیں کافر ہمے کہ حرب صلیبیہ گوشنت جمع بیتگاں، مئے مسلمانانی ملک پروشتگے، مئے علم درست زرتگنتے، مئے کتاب درست زرتگنتے۔ منی دوستاں، مئے پشکپگے وجہ اے نہیں کہ ما وتی دینا پابندیں۔ مئے پشکپگے وجہ ہمشی کہ ما وتی دین یلو کتا۔ تاریخ بوانے بچارے۔ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشی اے بدی نیمگا دعوت دینتے کہ مردم بدی بکن۔ پرواہ نہیں، شراب ورگ چیے؟ جنین چک لوگا در کے بلے در کیتے۔ ما نگوشی جنین چکا بند کن لوگا، پیسرا بلوچاں یک خبری کتا، گوشتے جنین چک کے سئے جاگہ ہیں۔ یکے پت لوگ نے، پدا مرد لوگ، پدا قبر۔ ما گوشی اے راست نہیں، اے بلوچی ہبرے۔ جنین چک بلے در کے علم حاصل کن، بلے جنین دیما روتے، بلے پچی پہ اسلامی طریقہ وتی برقع بہ بیتے، وتی سترہ بہ بیتے، جنین جنینان گوما بہ بی، مردین مردینان گوما بہ بی۔ چی لازم ہور بہ با؟ منی دوستا، انچیں عربی دراسات گوشنت، بلوچی چی گوشن؟ بلوچی من چو زبر نہیں۔ دراسات یعنی یک چیزی سرا من لوٹاں زاناں بحرین پبلک چطور، من یک دراسہ ای کناں۔ چی گوشنتے؟ ہاں؟ بحث، بحث گوشنت عربی ءَ۔ منی دوستاں، بچار ہمیں دراسہ ہستانا یورپ ملکاں، کمپیوٹر، انٹرنیٹ ءَ بوتر بچارے۔ ہرچ یونیورسٹی ہستاں، ہرچ جامعہ ہستاں کہ آیانی توکا جنین و بچک ہوراں، گڑا آیانی وانگ بھی شر نہیں۔ چی واسطہ؟ مردین بچک وہدے کہ کیت کلاس ءَ نندی، یک جنین چوکی شر رنگی نشتہ کو، میں آ گیش تو ہمشی ءَ نہیں۔ آ کجا وانیت؟ صحیح ہے کہ انا؟ و جنین چوک بھی ہمیں ڈولا منی دوستاں، جنکاں وت، یعنی دراسہ کتگی یورپ ءَ یہ چیز ہستاں، گوشتے اگاں ہمیں کلاسانی توکا ما بچکاں گو ہوریں، گوشتے میں مستریں فکر ہمشی ما چتو وتارا بسنبہینے، چتو مارا بچک مارا بچارا۔ بلے وہدی کہ ہنچی جدا کتگنت، خلاص، نی جنین چوک زان منا وانگی ہیں۔ دگہ مردین چوک نہیں منا بچاریت۔ جنین آ منی دزگوار منا چاری شر بچاریت رے۔ و مردین چوک ہمیں ڈولا وہدی کہ جدا کتگنت، آ وتی وانگا شتر بیتگاں۔ چیا آئی وتی فکر، آئی وتی احساس بیتا بس من وانگی ہیں۔ منی دوستاں، گڑا اے چیزا بسنبالے، اے چیزا بسنبالے منی بلوچاں۔ منا افسوس ہیں۔ واللہ منی دوستاں، کل بلوچانو گا دلا چی آہ درکے۔ دل ترکیتے اے چیزاں کہ مرچی ما بلوچان توکا اشکنگائیں۔ بسنبالے منی دوستاں وتارا شانچی۔